미쳤나보죠. انتمسك دعاء بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعة ليل نهار ولي محافظ قائد مناصر دليل بين الأطاعة تسكن مرزقة ومن بطنته فيها طويلة. رب صل على محمد وآل محمد واجل فرج كام آله محمد. خدا سے پہلے علی کو پکار لیتا ہوں. خدا سے پہلے علی کو پکار لیتا ہوں. کیوں؟ مجھے نجف ہی زیادہ قریب پڑتا ہے. مجھے نجف ہی زیادہ قریب پڑتا ہے چونکہ ڈھیر سارے جھائی تے پوری وچھی ہوئی ہے. مولا دے سارے مدا خانہ کوئی جلدی ہے. بھائی تقی خان تشریف فرما. آزاد گجر صاحب ٹائم ضائع کرن دی گنجائش ہی نہیں. یہ سارے صاحباں دی صلاح ہوئے. میں جڑا رخ ہے وہ قصیدے والے پاسے کرا. کس قدر صاحب کردار کہا جاتا ہے. مجھ کو مولا کا عزادار کہا جاتا ہے. ایسے بے خوف قبیلے سے جڑا ہوں جس میں خون کی دھار کو تلوار کہا جاتا ہے. اور جو اقرار ولایت کر کے مکر جائے عقیل اس کو منکر نہیں غدار کہا جاتا ہے. پاڑی نہ سکے جو اقرار ولایت کر کے مکر جائے اس کو منکر نہیں غدار کہا جاتا ہے. میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں. درد دل سوز جگر دیدہ نم رکھتا ہوں. اب وہ لکھتا ہے کہ دل کی قوت کے لیے ذکر خدا سے پہلے یا علی کہہ کے مصلی پہ قدم رکھتا ہوں. باوی مارچ انشاءاللہ حاضری ہو سی. یکم شوال حاضر ہو سو. یوسف ہو سی نا مجلس یکم علی یوسف بولو چا باوی اتھا ہو سی بھائی عامر کو لو. یکم شوال انشاءاللہ یوسف ہو سی تے باقی کے اترائی شوال انشاءاللہ حاضری ہو سی. اچھا ٹھیک ہے. میں رجاز حسین اور انہیں سجاد انہیں دے والد مالک درجات بلند کرے. نوید عباس بے روزگار ہے اس کو مالک سونا روزگار دے. دعائیں مستجاب ہوئیں. غداراں دے گھر وسدے ہوئیں. 23 فروری انشاءاللہ اپڑ چنجی آنے بھائی رضوان کول بشرط زندگی حاضری ہو سی. جی پڑھ دے ہی کو ٹھیک ہے. تقی خان تے میں قصیدہ ایسا پڑھ جڑا ذاکر کو یاد رہا ہے. اچھا چلو ایک قصیدہ جشن تے میں پڑھا چمن خان لکھ کے دیتا. میرا دل بھی وہی سن گئے. کل کا یزید خوش تھا یہ ہاتھ کاٹ کے. کل کا یزید خوش تھا یہ ہاتھ کاٹ کے. اب ایک خوف اس کے مقدر کا ساتھ ہے. اور کیا ہاتھ ہو گیا ہے امیہ کی نسل سے. اب تو گلی گلی میں ہی غازی کا ہاتھ ہے. مل گئے ہستا ہستا یوم ولادت آیا مولا غازی دا.
شیر پڑھن لگا غازی دی شان ویکھو غازی دی بن کے تائیاں حیدر کرار دے ویلے عرشاں تو حورا آیا حیدر ایج پھر پڑھی دا غازی دی شان ویکھو غازی دی بن کے تائیاں حیدر کرار دے ویلے عرشاں تو حورا آیا سلامت رہو کیونکہ چپے چپے تے پنڈال سج گئے مسلسل جشن ان بادشاہ دے تو ایک چمن خان قصیدہ لکھ کے ریتا ہے او ذرا اس دے وچ ایک دوگل لنگر دے حوالے نال وی ہے تے او وی سارا سلسلہ سامنے آوے سی میرے خیال وچ لنگر مومن واسطے وی پکا ہویا ہے ایویں نا سائیں بانی آدے پر لنگر تیار ہے گل جڑ گئی دوجا شعر پڑھ لگا جے دم وچ دم میں سدا جشن منائندے رات جشن وچ لنگر شادے چمن پکیندے راسو سلامت رہ میں پھر پڑھی نا جے دم وچ دم میں سدا جشن منائندے رات جشن وچ لنگر شادے چمن پکیندے راسو جے اسا خوش ہے اسا نارا لائے مولا غازی دا اسا خوش ہے اسا نارا لائے مولا غازی دا اسا خوش ہے اسا نارا لائے مولا غازی دا اسا خوش ہے اسا نارا لائے مولا غازی دا اللہ بھاوے ساڈے گھر تے سائے مولا غازی دا اللہ دی ترتی تے قصیدے تے ولا ولا حکم نو تے دو شعر سن گنو اوتے میں فقط ایک مرثیہ پڑھنا ہے ممبر اپنے بعد والے ذاکراں دے حوالے تو اس دی بھی تعمیل ہو ونجے کیڑی تاریخ ہے بیا 13 ذوالحج او بھی جوسے ہو سی بھائی علی رضا کول انشاءاللہ او بھی حاضری ہو سی میر انیس لکھدا ہے کہ پنجا جو زوفی گن ہے علم پہ یقین کا پنجا جو زوفی گن ہے علم پہ یقین کا سورج چمک رہا ہے یہ امل بنین کا اسے تھوڑی سی بات مزید بتاؤ ایک نعرہ سناؤ میرے
علم صدا ایمان ہے جنت دا سامان ہے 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 علم صدا ایمان ہے سمجھو نسل سفیان ہے یا ابا زندہ با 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 یا ابا سادے نہیں قرآن ہے یا ابا زندہ با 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 صدا سلامت رہو تہاڈے ویڑے وسدے ہون بجائے اس دے میں کوئی نواں مضمون شروع کراں جتھاں نصرت خان چھوڑ گئے اتھاں ہی دو وین سن گئے نو جویں میری ذاکری دا خط ہے بھائی جان مرزا دبیر دے کچھ مصرے ہیں امام حسین دی تیاری دے حوالے نال اے سلامی کربلا کو جب چلے سید مدینے سے بہت روئے لگا کر فاطمہ صغرا حسینے سے بہت روئے لگا کر فاطمہ صغرا حسینے سے بہت روئے لگا کر فاطمہ صغرا حسینے سے نہ کرنا یاد اب ہم کو سمجھنا مر گئے بابا مٹا دینا ہماری یاد کو دل کے نگینے سے بھائی جان اس طرح دبیر دے اگلے مصرے سمجھائے امام فرمائے نہ گھبرانا نہ تڑپانا بہت بیمار ہو صغرا عزاداری شروع کرنا محرم کے مہینے سے اور امام فرمائے کہ تمہارے کپڑے میلے ہیں تمہارے کپڑے میلے ہیں بدل ڈالو انہیں صغرا کہا بابا معطر ہیں یہ اصغر کے پسینے سے کہا بابا معطر ہیں یہ اصغر کے پسینے سے
دس سیدان دی تیاری ہو گئی بابا کافلہ ڈھوڑا پہ آئی چلو انیس تا ایک اور شعر میں کو یاد آگئی وہی سن گئی نو کہ جنا پہنچے ہیں نا میں نے امام ماں دے نال ودا کرن ماں دی قبر تے اٹھا ایک پردے بابے آکھے کہ جنگل میں دل کے ٹکڑوں کی بستی بسائیں گے جنگل میں دل کے ٹکڑوں کی بستی بسائیں گے اماں کل ہم چراغ جلانے نہ آئیں گے اماں میں تو رہ شہر چھوڑی میں نا ایک مجلس بھی ہوں دیا بسم اللہ قبلہ زیدی صاحب پڑھ دے بہن صدقے تھی نا صدقے تھی نا بسم اللہ کرا تو بی بی آکھائی کہ حسین میں سفر نہیں تیرے نال حسین یہ تھا تو حسین تیری ماں تیرے نال موجود حسین ایک مجلس ہوں دی بھئی زیدی صاحب پڑھ دے بہن یہ انداز دی ذاکری تو سو سن دے ہو اسے انداز اج میں پرانے رنگ چلو وین پڑھنا زیدی صاحب پڑھ دے پہن تے مجلس دے وچ ایک مومن اٹھی کے سوال کیتا کہ تو ملت دے ایک ذمہ دار فرد دیوے اسا پڑھن والا تو سن دے ہیں کچھ بڑے دن کہ جنا بتول دی اندھی نانے دا شہر چھوڑن لگے کچھ تے نہیں ہے کچھ پڑھن والے پڑھ دن دیگر ہے کچھ ہے آدھ رات ہے تو سب تشریف کرو جو ٹائم کیڑا ہا بھائی جن رو پئے تو نے رو کیا کہ مومنا اپنی سمجھ مطابق ہر کہیں امام حسین دی تیاری ٹھیک لکھی ہے وقت ٹھیک لکھا ہے اس دی وجہ یہ ہے کہ جنا بطول دیا دیا نانے دا شہر چھوڑن لگیا ہیں اس ٹائم ہائی تلی ہی مگر ہو رات گئی ہے بسم اللہ بسم اللہ فرق بہت رہی ہے سین تو رہا پرسا قبول فرمائے اس ٹائم ہائی تلی میں ہزار رہا پڑھا مگر ہو رات گئی بابا ہکا روایت سنو گئی نو تے ختم ہوتے مرضیہ پڑھ دا سیدہ دی تیاری ہون لگی ہے تے میری آلیہ سین آکھ آئی نا کہ سارے ہاشمی کٹھے تھے کہ جناب عبداللہ دی حویلی جلو تے میں کو ونج کے عبداللہ دے کول مانگ آؤ تاکہ میری ساوری حویلی دے وچ پتہ لگ ونجے جو ای مشن دے بطول دی دیدہ حصہ کرنا بھائی جان اے ذرا جگر تے ہاتھ رکھ کے روایت سنائے تے جڑا سارے ہاشمی جناب عبداللہ دے سامنے آ کھڑے نا تے جواب دے جناب عبداللہ کھائی نو میں انکار تے نہ کر سکدا کیونکہ میں کولی بادشاہ دا حکم بھی ہے کہ جنا حسین عراق دی تیاری کری وقت میری دھی کو روکے نہیں تو سب بے شک آؤں دی ماں کو نال گھن ونیو لیکن جناب عبداللہ کھائی میں میری ایک شرط ہے اج میری حویلی دے وچوں او ہاشمی آؤں دی ماں دا ہاتھ پکڑ کے باہر محمل تک گھن ونے جڑا میرے نال وعدہ کرے جو کم از کم ایک دفعہ بلا اسے حویلی جی کو جینے گھن ونے چاچے میں وعدہ کری نا جو کم از کم تاری حویلی تک پھوپھی کو ایک بار جینا گھنا سا تو میرے وعدہ کرو جہاں رنگ واپس ورسا تو پہچان گھر سو رجب دی آئی تیری او فیصلے کل علماء دا ہوہاں اس دے اوے لوگ مدینے دے تو رہی وطنوں جان سیے جان سیدہ آباد راوے آباد راوے چھوڑا بھیڑ بھیڑا
حوصلہ کرے سو ہن جے انداز زکری ہن جے انداز زکری تیرے مجھ میں سن دے یہ تھوڑا جے میں کو پس منظر بیان کرڑ میرے امام فرمایا اکبر میری مجبوری ہے میں سفر تیری بھیڑ کو گھن کے نہ ہوئی سکتا ادے بابا کیڑی مجبوری ہے میرے امام فرمایا اکبر اگر دیکھ سکے تو میں تے کو منظر دکھا دوں ادے بابا منظر دکھاؤ امام نے بھائی جانی نے انگلی دراز کی تھی علی اکبر ڈٹھے کوئی تنگ بازار کچھ پردہ دار جنہ دے ہتھاں دے وچ رسیاں بابا جی جڑی ایک چوک وچ گزردیاں پئیاں اوتو مکاناں دیاں چھتاں تے عورتاں سوار جنہ دیاں جھولیاں دے وچ پتھر ہیں بھائی جان پتھر پئے ورے دی آدے بابا ماں دی چادر دے واسطے بابا میں نہ دیکھ سکدا بابا اے منظر ہٹا گھنو لیکن بابا میں کوڑا ساو تھا سہی گزرن والی پردہ دار کون ہے بابا اے پتھر مارن والی کون ہے بابا میں کو تعارف کرا ہوئے بازار کیڑا ہے ہن میرا امام تے پتر کو جواب رتا شام والا اے صدر بازار ترسی کیویں شام والا اے صدر بازار ترسی کیویں بیمارے شام والا اے صدر بازار ترسی کیویں بیمارے میں نہیں چاہدا وچ چوکا دے میں نہیں چاہدا وچ چوکا ایویں بی بی پیو دے سامنے آ کھڑی ہے ہاتھ جوڑ کے آدھی بابا بابا شارا خیر دے نال محمل کر بلا تے گھن ونجے آدھی بابا اج تریجی رات میں سوتی کوئی نہ بابا جے وطن چھوڑی وینا ہے بابا میں خواب پئی رہ دیاں میں کو میرے خواب دی تعبیر رسی ون امام فرمائے درداں دی ماری کیڑا خواب نہیں ٹھئی بی بی ہاتھ جوڑ کے کھڑی آدھی خواب نہیں ٹھا ہے ماں لگی ہوئی بھا Oh, my God.